تاثر، ماء، ابن حيات پنهور. ماء، مون ڏٺو آ توکي انساني تخليق ڪندي، پنهنجو رت ۽ ست ڏيندي، جڏهن زمين ۽ آسمان جهڙن ٻن پوڙن جي وچ ۾ پنهنجو پاڻ مرڪندي حوالي ڪندي آهين. مون کي ياد آهي ماء! هڪ رات غضب جي سردي، اتر جون ٿڌيون هوائون، ڀڳل ٽٽل جهوپڙي، برسات جون بوندون، جن گڏجي تو مٿان هلان ٿي ڪئي. مون ڏٺو ته ههڙي موت ۽ حياتي جي نازڪ موڙ تي باهمت مرڪندي پنهنجي اٽل فيصلي تي نازان پئي ڏٺين. مان منهنجي زندگي ۾ هي پهريون ئي ڀيرو هو. ماء منهنجي زندگي ۾ هي پهريون ئي ڀيرو هو جو محسوس ڪيم ته انساني تخليق ڪندي موت جي بي رحم ديوتا سان ڪيڏي نه توکي جان جي بازي لڳائڻي ٿي پوي. ڪائنات جا شهه ڪاريگر ۽ دنيا جا عظيم فنڪار پنهنجي سموري ذهن ۽ تخيل جي زور ڀل ڪهڙا به شاهڪار پيش ڪن پر پوء به تنهنجي اڳيان سڀئي سربسجود آهن. اوڻيهه سئو 66.